السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا آر جے راکھا بلوچ اور تساں ساݙے یوٹیوب چینل وچ پئے ہو سرائیکی نیٹ ورک 2۔ دوستیں دی پرزور فرمائش تے ہک واری ولا اپݨے چینل تے حاضری ݙیندے پئے۔ اڄ میݙے نال موجود ہن میݙے چھوٹے بھائی شفیق خان۔ شفیق، اتے ݙے کے سلام ݙے۔ السلام علیکم۔ ولا کر سلام۔ السلام علیکم۔ چنڳی طرح توں اتے ݙیکھ بیٹا، اتھاں کیمرہ دو۔ السلام علیکم۔ ہاں، ایندے ݙند کِر ڳئے ہن، ہیں واسطے ذرا ہݨ کیمرے دو نہیں ݙیہدا، تلے ݙیہدا پیا رہندا۔ ݙیہدے پئے ہو، ایندے ݙند کائے نہیں۔ اتے ݙیکھ آ شفیق۔ ایندے ݙند کِر ڳئے۔ اچھا، دوستیں دی پرزور فرمائش تے چند ݙوہڑے ہن جناب، امید ہے کہ تمام دوستوں کوں پسند ہوسن۔ جنہیں دوستوں کوں پسند آون، لائک تے شیئر لازمی کریں۔ اوندے من دے وچ کوئی ڳالھ تاں ہے، نہ تے ہاسے لک لک کیوں ݙیہدے۔ اوندے من دے وچ کوئی ڳالھ تاں ہے، نہ تے ہاسے لک لک کیوں ݙیہدے۔ کیوں لک لک ݙیہدے، نیر ساݙے اکھ کاسے لک لک کیوں ݙیہدے۔ جݙاں نہ کیتس خیرات کیتے، ول کاسے لک لک کیوں ݙیہدے۔ جیڑھا مومن یاری نہیں لیندا، ساݙے پاسے لک لک کیوں ݙیہدے۔ تیݙو ول ول ݙیہداں رسدیں توں، بھلا اکھ دا بھلا نہ ݙیکھاں۔ تیݙو ول ول ݙیہداں رسدیں توں، بھلا اکھ دا بھلا نہ ݙیکھاں۔ تیکوں چھاپ تے اکھیں چھاپ ݙیواں، تیݙی مندری چھلا نہ ݙیکھاں۔ تیکوں ݙیہدے تسبیح تروڑ سٹاں، تیݙے بعد مصلا نہ ݙیکھاں۔ جݙاں رب آہدے ہر روپ اچ ہاں، تیݙے روپ اچ اللہ نہ ݙیکھاں۔ دوستیں دی پرزور فرمائش تے آخری ݙوہڑا، کافی سارے دوست میسج واٹس ایپ کیتی پئے رہندن، انہیں کہ اے ݙوہڑا ساکوں لازمی سݨائے۔ میں ݙسیندا تاں ہاں، توں منیسیں تاں نہ، ہک زمانے دے نال پیار میݙا وی ہا۔ میں ݙسیندا تاں ہاں، توں منیسیں تاں نہ، ہک زمانے دے نال پیار میݙا وی ہا۔ جیویں تیݙا اڄ دل دھڑکدا ودے، دل ایویں بے قرار میݙا وی ہا۔ ہار پھلیں دا جیکوں توں سمجھی ودی، ہار تیݙے جیہاں ہار میݙا وی ہا۔ ݙیکھ شاکر میں کلہے دا کلہا وداں، یار تیݙے جیہاں یار میݙا وی ہا۔ ایندے نال ہی ساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ۔